Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Peace.
Bismillahirrahmanirrahim. Assalamualaikum ya wali Allah, ya sayyidi ya kanjeng Syekh Syarif Hidayatullah Sunan Gunung Jati. Assalamualaikum ya wali Allah, ya sayyidi ya Syekh Abdul Qadir Jailani. Assalamualaikum ya wali Allah, ya sayyidi ya Syekh Maulana Dahtul Kafi. Assalamualaikum ya wali Allah, ya Pangeran Cakrabuana Mbah Ku Cerbon Raden Ki Walang Sungsang. Assalamualaikum wali sanga ya wali Allah. Assalamualaikum ya sahibal karamah wal barakah. Assalamualaikum ya ahlal kubur minal muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat. Assalamualaikum ya darakal mu'minin wa biyan insya'allahu bikum lakikun. La hawla wa la quwata illa billahil aliyil azim. Bismillahirrahmanirrahim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Ashhadu an la min aghril al adim ya adim ya adim ya adim. Bismillahirrahmanirrahim. Ila hadrati nabiyil mustafa sayyidina wa maulana Muhammadin sallallahu alaihi wasallam wa ala alihi wa ashabihi wa ajwajihi wa dariyatihi wa ahli baytihi wa atba'ihi al-kiram sayyul lailahu al-fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا wa ila arwahi sadatina Abi Bakr Siddiq wa Umar wa Utsman wa Ali wa Talhah wa Sa'd wa Sa'di wa Abdurrahman ibn wa Abi Ubaidah Amir bin Jarrah wa Jubair bin Al-Awam wa usulihim wa furu'ihim wa ahli baitihim sayyidul lailahum al-fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Summa ila arwahil arba'atil a'immatil muttahidin wa muqallidihim fiddin والعلماء الأمينين والفقهاء والمحدثين والقراء والمسافرين وسادات صوفية المحققين وتابعيهم بإحسان إلى يوم الدين وإلى أرواح ساداتنا أهل المعلى والسبيكة والباقيق وأموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات كافة من مشارق الأرض إلى مغربها في بارها وبورها من يمينها إلى شمالها سيئوا لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى أرواح جميع الأولياء الله تعالى من مشارق الأرض إلى مغربها ببرها وبغرها من يمينها إلى شمالها خصوصا إلى حضرة سيدنا ومولانا سلطان الأولياء الشيخ مقي بن عبد القادر جيلاني.
وخصوصاً جميل حضرات سيدنا ومولانا سلطان الأولياء الشيخ شريف هداية الله سيدكم المولانا سلطان المحمود وإلى روح سيدتنا شريفة مدائم وإلى روح سيدتنا نيمس بنتاك وقسامبان وإلى روح سيدتنا نيمس بقنواتي وإلى روح سيدتنا نيمس لرسومان دين بقوتري أنتين وإلى روح سيدنا ومولانا فانيران شاكرابوانا بقوة شربان وإلى روح سيمر سادتنا وخصوصا إلى حضرات سيدنا ومولانا شهدات الكافي وإلى روح سيبايان الله وإلى روح مفاتي كلين وإلى روح كنين شيخ كرو كاراوان وإلى روح كنين شيخ مولانا سالدين بانتن وإلى روح كنين شيخ عبد المقيم فاميجاهان وإلى روح مبه فانيران فانسيهان وإلى روح مبه فانيران سوريا نغارة لمح تنبا وانو منكم من الوانا خصوصا إلى روح مبه فانيران مستجابا وانا منكم من الوانا خصوصا إلى روحي كنين شيخ نور جاتي وانا منكم من الوانا خصوصا إلى روحي كنين شيخ طه حجين العابدين وانا منكم من الوانا خصوصا إلى روحي كنين شيخ مغلوم سكتي كارانغ كندال وانا منكم من الوانا خصوصا إلى روحي كنين شيخ ولاية الله مبه بويوت رسمي وانا منكم من الوانا خصوصا إلى روحي بانيران Wana minggu minal wana khusus-khususan ila rohi mbah pangeran sapu jagat. Wana minggu minal wana khusus-khususan ila rohi mbah pangeran sambar nyawa. Wana minggu minal wana khusus-khususan ila rohi wali sangaya wali Allah. Wa ila arwahi jami'il awliyai wa salatinina wali al-kubur aladina yukbarina kihadal makam. Wa gunung sembung wa gunung jati wa fi buldanil cerbon. Wa usulihim wa furaihim wa ahli silsilatihim wal akhirina minhum syai'ul ilaihum al-fatihah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin ar-rahmanir rahim maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim. Wa ila arwahi abaina wa ummahatina wa ajwazina wa auladina wa ikhwanina wa ustadina wa ajdadina wa jadatina wa masyayikina wa asiratina wa qur'abatina wa jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat al akhya'i minhum wal anbat wa anu minkum minal wana khusus-khususan walima hajat jamaah jaroh mangga mungkin sing sana sing ngucapaken pangati kula masing-masing napa sing dicatakan napa sing pengenakan ning kula ku mangga tetep nyaluk karo Gusti Allah mudah-mudahan barokah karo mane kula jare pamakam bali sunan mungkin iki napa sing dicatakan mudah-mudahan Gusti Allah ngabulaken katon mangga min kulilla ilaha illa anta subhanaka innal kuntu minadzalimin mangga Allahumma quladi Allahumma quladi اللهم قل لي هدينا محمد العبد صلى الله عليه وسلم من كل بركة قلت بنا حاجتنا يا الله في هذا المقصود بروك عدنا في الدين والدنيا والآخرة ببروكات والكرامة كان يمشك شريف هداية الله سنان بنياته wa yaqfirna al-khayyata dunya wal-akhirah wa yaqfirna al-khayyata dunya wal-akhirah wa yaqfirna al-khayyata dunya wal-akhirah tu khayru wa amqa inna ka'ala kulisa ingudir ya ajisu ya wabar ya ajisu ya wabar ya ajisu ya wabar birahmatika ya arhamar rahimin wa akhiru da'wahum alhamdulillahi rabbil alamin sayyul ilaihum al-fatihah a'udhu billahi minash shaitanir rajim bismillahirrahmanirrahim alhamdulillahi rabbil alamin arrahmanirrahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin la ilaha illallah wallahu akbar walillahil hamd
Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. La ilaha illallah. Allahu akbar wa lillahil hamd. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu bi rabbil falaq min syarri ma khalaq. وَمِنْ شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ وَمِنْ شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِنْ شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ. لَا إِلَهَ إِلَّا اللَّهُ أَكْبَرُ وَلِلَّهِ الْحَمْدُ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. قُلْ أَعُوذُ بِرَبِّ النَّاسِ مَالِكِ النَّاسِ إِلَهِ النَّاسِ مِنْ شَرِّ الْوَسْوَاسِ الْخَنَّاسِ الذي يوسوس في صدور الناس من الجنة والنار. لا إله إلا الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وإن تبتوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمنا رسولا بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما كسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أطعنا. ربنا ولا تحمل علينا
isram kama hamaltahu ala alladhina min qablina Rabbana wa la tuhamilna ma la tuhatalanna bih wa'fu anna waghfir lana warhamna wa'fu anna waghfir lana warhamna wa'fu anna waghfir lana warhamna anta maulana fansurna ala al-qawmil kafirin astaghfirullah al-azim نويت ذكرى تقربا إلى الله فاعلم أنه لا إله إلا الله حي باق لا إله إلا الله حي موجود لا إله إلا الله حي معبود سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 سلام لا إله إلا الله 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 اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم سبحان الله
بعده اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين هذه نيتنا إنها إلى أنت سبحانك إني قلت من الظالمين اللهم صل على سيدنا محمد وعلى آله صلى الله عليه وسلم من قولي برقاتنا يا الله في الدين والدنيا والآخرة ببركة والكرامة كنجم شيخ شريف هداية الله سنن غنم جاتي الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولي والدي آمين اللهم يا الله يا رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم وبارك على سيدنا وحبيبنا وشفيعنا وكريمنا ودارنا ومولانا محمد وسلم يرضي الله تبارك وتعالى عن سادتنا أصحاب سيدنا رسول الله أجمعين آمين الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم آمين حمدا كثيرا لنعمنا هذا العرب ويقابلنا يا ربنا لك الحمد كما ينبغي يا جلال وجهك الكريم وعظيم سلطانك اللهم إلى حضرة سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى محمد وإبراهيم وآل وصحبه أجمعين ثم إلى الأنبياء والمرسلين أجمعين الأرواح من مشرق الأرض إلى المغرب ببريا وبنيا إلى شمالها خصوصا إلى حضرة سيدنا ومولانا سلطان الأولياء الشيخ مقي الدين عبد القادر جيلاني وخصوصا إلى حضرة سيدنا ومولانا سلطان الأولياء الشيخ شريف هداية الله سيدنا ومولانا سيد كامل مولانا سلطان محمود وإلى روح زيرة بن شريف مدائم إلى روح زيرة بن نعيمس بن تنقم في سلطان وإلى روح زيرة بن نعيمس فقم وادي إلى روح زيرة بن نعيمس لرسول الله فقم رياضين وإلى روح زيرة بن نعيمس والمؤمنات اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم من جميع الأهل والآباء وادخل لنا يا الله بجميع الحاجات وادخل لنا يا الله بجميع الحاجات
اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغيرا اللهم اغفر له وارحمه وابه واخوانه اللهم اغفر لها وارحمها وابه واخوانها اللهم اغفر لهم وارحمهم وابه واخوانهم اللهم اغفر له من النار وارحمه من النار وآله وأصحابه وأزواجه وببركات والكرامة كان يشاء عبد القادر جيلاني وببركات والكرامة كان يشاء سر بداية الله في هذا المقام وببركات والكرامة كان يشاء رب ونبخته تربان وببركات والكرامة كان يشاء مولانا ذات الكافي وسبيان الله وبركات كريم وببركات والكرامة كان يشاء كرو كراوان وببركات والكرامة كان يشاء مولانا ذات البندر اللهم تحرينا وآب الخير وآب البركة وآب النعمة وآب القوة وآب الصحة وآب الرزق وآب السلامة وآب الجنة برحمة أرحم الراحمين اللهم إنا نسألك سلامة في الدين آمين وزيادةً في العلم وبركةً في الرزق وتوبةً قبل الموت ورحمةً عند الموت ومغفرةً بعد الموت اللهم هون علينا في سكرة الموت ونجاةً من النار والخوف عند الحساب ربنا لا تجب قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمةً إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا ولا تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل دعاءنا إنك أنت السميع العليم واغفر علينا إنك أنت التواب الرحيم والسلام على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ببركة والكرامة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم
malam zalim. Lari, lari. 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 Lari, lari.